يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلالا. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أيها الناس، روى الترمذي في جامعه من حديث عبد الله بن سلام رضي الله تعالى عنه قال: قدم رسول الله صلى الله عليه وسلم المدينة انجفل الناس إليه. بالله فقط من التواوسوا إمام الترمذي رحمه الله يوروا حديث عبد الله بن سلام من بال صحابة طلق صحابة نو من الال هي صحابة عبد الله بن سلام يبال الراوي رسول عليه الصلاة والسلام كمكة ود مدينة تصدوا نبر هجرة يبالو مارنو هجرة أقوتاتر كذاك النجمرو. لما قدم رسول الله صلى الله عليه وسلم المدينة، رسول صلى الله عليه وسلم مدينة اندقبو مارنو كمكة تصدوا مدينة اندقبو انجفل الناس إليه سووج تسبسبوا قربلو متو رسول صلى الله عليه وسلم لما قبل متو سووج. وقيل قدم رسول الله صلى الله عليه وسلم قدم رسول الله صلى الله عليه وسلم قدم رسول الله صلى الله عليه وسلم نبي متو تبال انقدي سووج مدينة لا إيه وري تسفافا رسول متوال يا الله ملاكتنيا قبو تبلو سبال. نعم فجئت في الناس لأنظر إليه. إيه عبد الله بن سلام يبالو كسوج قام متواله فجئت في الناس سوج قام متاونيم لمايت لأنظر إليه يا رسول صلى الله عليه وسلم ممتعتنا في تاجون لمايت كمتوت عنده صحابة إيه صحابانه. فلما ابتسمت وجه رسول الله صلى الله عليه وسلم لك في تاجون ثم لكتاله عرفت أن وجهه ليس بوجه كذاب. لك رسول في ساياتشو في تاچون ساي في تاچو يوشتنيا فيت اندما يمثل أوكني على عرفت أن وجهه ليس بوجه كذاب في تاچو يوشتنيا فيت اندال هنا ترداوني على. وكان أول شيء تكلم به يمجمر نقراچو سووج كتسباسبوا بها لي مجمراو خطبة نقراچو رسول صلى الله عليه وسلم أن قال: يا أيها الناس إن أنت سووج هوي أفشوا السلام سلامتان أبزو وأطعموا الطعام مقبن أبلو والناس وصلوا سجدوا والناس نيام سووج بتنيبت تنستاچو سجدوا تدخلوا الجنة بسلام تدخلوا تقبلاتشو الجنة يا الله الجنة بسلام. إيه حديث تلك حديثنا رسول صلى الله عليه وسلم مجمر دعواتشو مدينة لا يجمروا بث نققراتشو سووج تسبسبو سمتو يتناقروا بث نققرنا أخلاق سلام قبار كالله قا يالن قنينة يمياسامر تلك نقرنا مارنا. راويو حديثنا يوروا صحابة تلاقوا صحابانو صحابي جليل عبد الله بن سلام يبالال وكان من أحبار اليهود كيهودا لكاونت عنده نبر وكان من علماء بني إسرائيل كإسرائيل لجوج علماء عنده نبر. نعم ثم أسلم يهودا نبر بزالي علماء نبر إسرائيل علماء نبر كذا سلمنا يا هذا صحابانو. إيه علماء سلنبر توراة لاي إنجيل لاي سلا رسول عليه الصلاة والسلام يتنقروا بحريوچن ياك نبرا توراة سلم يانب إنجيل سلم يانب رسول دمو صلى الله عليه وسلم ودفيت مطالو تبلو بإنجيل لاي بإيسا عندبت بنبياتوچ عندبت الله جل وعلا بحريون بتوراة بإنجيل أسكمتوال. لك مجمريا سياي إيه صحابة رسول أي كان ارغتنيا هنا كفيتاچو የነብይነት ምልክት ተመለከተ ማለት ነው። ምን አለ?
فلما نظرت إليه لك فيت سملكت عرفت أن وجهه ليس بوجه كذاب يوشتنيا فيت أي مسلم علامة يا نبينا ملكت فانتو تدرقوا يتاي نبر كفيتاتشو صلوات ربي وسلامه عليه. نعم كذي حديث لموش من الردال له عند سو وشت من ناقر كهونا وشتنيا كهونا يا وشت بفيتو لا ينصبر رقال ونتنيام كهونا ويا ونتنينت برهان فيتو لا يتايال. نعم ولموش تقصالو هين ولموش تقصالو عند سو وشتنيا كهونا يا وشت فيتو لا ينصبر رقال ظلمة سلمت مارنو يتقرت نور دمو يتايل برهان يتايل ونتنيا كهونا. لذان رسول صلى الله عليه وسلم عليكم بالصدق أدراتشون ونت كمن ناقر فإن الصدق صدقكو يهدي إلى البر ودم الكامي مرال. فلا يزال الرجل سويه أي وقدم يصدق ونت كمن ناقر ويتحرى الصدق ونتنم دمو ونتن لمن ناقر كل متببك هنا حتى يكتب عند الله صديقا يسأفبت يتاتببتان مارنو يا ستاتببت بسونتو لاي بفيتو لاي ينصبر رقال قص بحري يا نورال ما. وإياكم والكذب تتنققوا وشت فإن الكذب يهدي إلى الفجور وإن الفجور يهدي إلى النار. ولا يزال الرجل يكذب ويتحرى الكذب حتى يكتب عند الله كذابا. وشتنيا تبلو سيصاف إيه وشت فيتو لاي سونتو لاي كنفرو ينكتكتال عينو يزواورال نو وشتنيا حتى عندنا فوليسوች ያውቃሉ የውሸተኛና የእውነተኛን አይን አይተው ያውቃሉ የአላህ ነገር ማለት ነው። ዑለሞችም በፊራሳቸው ያውቃሉ حتى فوليسوች በሳይኮሎጂካሊ ያውቃሉ ውሸተኛ ፊት እንደዚህ ይታወቃል። ልክ አብዱላህ ኢብኑ ሰላም የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ፊት ሲመለከት ፊታቸው የውሸተኛ ፊት አይመስልም አለ። ሱብሃንአላህ። ለዛ ነው ሰለፎች እውነት አሉ ፊት ላይ ብርሃን ያመጣል። ውሸት ደግሞ ፊት ላይ ሰዎች ራሱ ሊጠሉ ያደርጋል። ዝም ብሎ አንዳንድ ዑለሞች ዝም ብሎ ሰውየውን አይተው ይጠሉታል። ይሄ ውሸተኛ ነው ይሉታል። ያውቁታል በፊራሳቸው ሰዎች ይጠሉታል ውሸተኛን ሰው። እውነተኛ ደግሞ ይወደዳል። ልክ ሳያቸው ወደዳቸው ረዲየላሁ ተዓላ አን። ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከመላካቸው በፊት ራሱ ይሰማ قبل البعثة الأمين ታማኙ ይባል ነበር። ውሸት የሚባል ነገር حتى ሳይላኩ በፊት ውሸት የሚባል ነገር አያውቁም ረሱል። ሂረቀል መሊክ الروم ያ የፈረንጁ ንጉስ የነበረው አቡ ሱፊያን ወደ ንግድ ከሻም ወደዛ በሄደበት ሰዓት ይጠይቀዋል ስለ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ባህሪ ይጠይቀው ነበር። ሂረቀል አቡ ሱፊያንን ከጠየቁ ጥያቄ አንዱ ምን አለ? هل كنتم تتهمونه بالكذب قبل أن يقول ما قال؟ كذب فيت إني نبي نين وحي وردو لنيال إني ملك تنيانين كمالته بفيت بوشة ترطرط نبرة. هل تتهمونه بالكذب قبل أن يقول ما قال؟ أهون يميلون نبي نين منامن يميلون كمالته بفيت وشة لا تترطرط الله شو يتأيك سيد رسول متأيكو يا نقص أبا سفيان إنه متأيكو. فذكرت الله أن ترطروم ونتنو من ناقروا بالحال. سلازي من على هرقل فقد أعرفوا إنين دزيك هنا أوك الله على أنهم لم يكن ليذر الكذب على الناس ويكذب على الله. إيه ما ندزاك هنا ونتم نبينا سووش لا مواشة يتوسو الله لا يواشى البي على المعلى سووش لا مواشة ما يواشى سو إنيت الله لا يواشى. سبحان الله. سلازي فيتاچون سملكت وشتنيا فيت أي مسلم على. وكان أول ما تكلم به رسول عليه الصلاة والسلام سويت تسبسبوال
ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከመዲና ከመካ ነው የመጡት። የመጀመሪያው ንግግራቸው ምን ነበረ? ያ አዩሃ ናስ እናንተ ሰው ልጆች ሆይ አፍሹ ሰላማ ሰላምታን አብዙ፣ ወአጥዒሙ ጣዓማ ምግብን አብዙ ምግብን አብሉ፣ ወሰሉ ስገዱ፣ ወናሱ ኒያም ሰዎች በተኙበት ሌሊት ተድኹሉል ጀነተ ቢሰላም። ይህን ሐዲስ የመሰለ ሌላ ሐዲስ ዓሊ ብን አቢ ጣሊብ ረዲየላሁ ዐንሁ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ምን ብሏል? ኢነ ፊል ጀነቲ ጉረፋ ጀነት ውስጥ ክፍሎች አሉ። ጀነት ውስጥ ክፍል ዩራ ዛሂሩሃ ሚን ባጢኒሃ ከውጭ ወደ ውስጥ ያሳያል ያ ቤት፣ ወባጢኑሃ ሚን ዛሂሪሃ ከውስጥ ደግሞ ሆነ ወደ ውጭ ያሳያል ያ ቤት። በጣም የሚያምር ቤት ነው። ክፍል ክፍሎች ናቸው። أعدها الله تعالى لمن أطعم الطعام وأفشى السلام وصلى بالليل والناس نيام. الله النزين كفلوج النزين بيتوج يازقاجو لمن أفشى السلام سلامتان يا بزا سلام عليكم لا بزا سونو، وأطعم الطعام مقبن لا بلا، وصلى بالليل لليت قوموا لسجده والناس نيام سوج بتنيوبت. رسول عليه الصلاة والسلام يمجمروا يا أيها الناس أفشوا السلام سلامتا أبزون يالوت سلام شعار الإسلام يسلمنا ملكتنا سلامتا به تبدأ الإخوة يوندم ما كنت يسلمنا وندم ما كنت جماري وبسلامتانو أمن سلام مسفنو بزانو سلام سبال السلام عليكم سبال سلام يسفنال دعاء ነው። አንተ ወንድም ላይ السلام عليكم ورحمة الله ስትል ሰላም እንዲሆን በረካ እንዲያገኝ የአላህ ረህመት እንዲያገኝ ዱዓ ያደረክለት ነው። وعليكم السلام ورحمة الله ብሎ ደግሞ ሲመልስልህ እሱም ዱዓ ያደረገልህ ነው። የአላህ ረህማ የአላህ ሰላም እየለመነልህ ነው። ሰላም ደግሞ ይሄ ሰላምታ ሙስሊም ከሆነ ካወክ ተቅራ عليه السلام ሙስሊም ሆኖ ብቻ ሰውየውን ብታቀውም ባታቀውም። ለዛ ነው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንድ ቀን አንድ ሰው የጠየቃቸው አዩል ኢስላም ኸይር ከእስልምና ክፍሎች በላጩ ነገር ምንድነው ብሎ ጠየቃቸው። ካለ تطعم الطعام ምግብን ታበላለህ፣ وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف ኢማሙ ሙስሊም ነው ዘገበው። ምግብን ታበላለህ፣ ሰላምታን ደግሞ ትቀራለህ በምታቀው ሰው በማታቀው ሰው ላይ። ሙስሊም መሆኑ ካወቅ ተቅራ عليه السلام ሰላምታ ማብዛት ሰበቡን من اسباب دخول الجنة السلام عليكم ሙስሊሞችን ሰላምታ ማብዛትህ ጀነት የምትገባበት ምክንያት ነው፣ ሰበብ ነው። ነብይ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰላም ሱሐቦቻቸውን መክረው ነበር አንድ ቀን لا تدخلون الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم قال أفشوا السلام بينكم. يا الله جنة أتقبوا أتورصواتم حتى تؤمنوا اسكمتامو درس بالله نبي نبي محمد عليه الصلاة والسلام. ولا تؤمنوا حتى تحابوا ملو إيمان دمو أتقناصفهم أتاقنيهم اسكتواددوا درس إرس برس مكنينة طلاچا اسكمتاتفو درس محاكلاتشو النقراتشوهم وي أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم قال بلا سلو أفشوا السلام بينكم أفشوا السلام بينكم سلامتان بمكاكلاتشو أبزل رسول صلى الله عليه وسلم سلامتا تلك نقرنا كما كان الله جل وعلا جنة سميقبو سووش بسلامتان وملائكو سلام يالواتشون يمقبوت سلامتا تلك نقرنا أفضل الأعمال أحب الأعمال إلى الله كذب على رسول صلى الله عليه وسلم من قالوا وأطعموا الطعام
ምግብንም አብሉ አሉ። መዲና እንደገቡ ነው እንግዲህ ሰላምታን አብዙ፣ ምግብንም አብሉ። ምግብ ማብላት ትልቅ ኢባዳ ነው፣ ሽክር ነው። አንደኛ ወደ ሰዎች መልካም መዋል ነው። ሁለተኛ አላህ ደግሞ የዋለልህን ኒዕማ ማመስገን ነው። ምግብ ስታበላ ደሃ ማብላት ትችላል። አሁን ምግብ ማብላት ነው የተባለው። ጎረቤት ማብላት፣ ዘመድ ማብላት፣ እንግዳ ማብላት፣ ቤተሰብ ማብላት፣ ይሄ ሁሉ እዚህ ውስጥ ይገባል። ምስኪን ማብላት፣ ደሃ ማብላት። ወአጥዒሙ ጣዓም ምግብን አብሉ ነው። ሐታ ለሀብታም ራሱ እዚህ ውስጥ ይገባል። ግን ምስኪን ደሃ ሲሆን ደግሞ አጅሩ ከፍ ይላል፣ ጀነት ትገባበታለህ። አላህ ጀለ ወዐላ ምን አለ? ወዩጥዒሙነ አጣዓመ ዐላ ሑቢሂ ምስኪናን ወየቲማን ወአሲራ ኢነማ ኑጥዒሙኩም ሊወጅሂ ላሂ ላ ኑሪዱ ሚንኩም ጀዛአን ወላ ሹኩራ ኢና ነኻፉ ሚን ረቢና የውመን ዐቡሰን قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا وجزاؤهم بما صبروا جنة وحريرا متكئين فيها على الأرائك. سبحان الله. الله من هذا مجبن يا بلالو على مؤمنوش بهاري ويطعمون الطعام على حبه مالت يعني مجب ራሳቸው ፈላጊ ሆኖ ይያሉ እየወደዱት ያን የሚያበሉትን ነገር ትርፍ ሳይሆን የጣሉትን ምናምን ሳይሆን ያን ምግብ ፈላጊ ሆነው على حبه ማለት ያን ምግብ ፈልገው ውድ ነገር ነው የሚሰጠው ማለት ነው። لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون ከምትወደው ነገር ነው የምታበላው። ويطعمون الطعام على حبه ማለት ነው። ምስኪን ያበላሉ። ደሃ ويتيما አባቱ የሞተ ልጆች ያበላሉ። ወአሲራ የተማረከ እስር ቤት የገባ ሙርኮኛ ያበላሉ። ይሄን ሁሉ ደግሞ ሲያረጉ ይስሙልኝ ይውልኝ አያቆም። ኢነማ ኑጥዒሙኩም እኛ እኮ ምናበላችሁ ምናጣችሁ ኢነማ ኑጥዒሙኩም ሊወጅሂ ላህ የአላህ ፊት ፈልገን ነው። ላ ኑሪዱ ሚንኩም ከእናንተ አንፈልግም ጀዛአን ምንዳ ወላ ሽኩራ ምስጋናም ከናንተ አንፈልግም ከአላህ ነው የምንፈልገው። ስለዚህ አንተ ካበላ ካጠጣ በኋላ ከላስ ሁለታው አላህ ላይ ነው። ሰውየው ላይ ዱዓ አድርግ፣ እንደዚህ አድርግ ብለህ ማጫነቅ የለብህም። ሼኹል ኢስላም ረሂመሁላህ ደሃን ካበላ በኋላ በል ዱዓ አድርግልኝ ብሎ ያለ ሰው خرج من هذه الآية ከዚህ ቁርአን አንቀጽ ይወጣል ሰውየው። ሙሳ አለይሂ ሰላቱ ወሰላም فسقى لهما ثم تولى إلى الظل ሙሳ አለይሂ ሰላቱ ወሰላም እነዚያ ሁለት ሴቶች ከብታቸውን ሊያጠጡ በመጡበት ሰዓት ማ خطبكما ለምንድን ነው እዚህ ቁጭ ያላችሁት ብሎ ጠየቃቸው። እሱ ሙሳፊር ተሰዶ ነው እዛ መዲና ሀገር በሄደበት ከሙሳ ከፊርዓውን ሸሽቶ በሄደበት لا نسقي እኛ ማጠጣት አንችልም። وابونا شيخ كبير አባታችን ሽማግሌ ነው። እኛ ደግሞ ሴቶች ነን አንችልም ወንዶች ጋር ላለመቀላቀል ዳር ነሱ ሌሎቹ አልጦ ሄዷል። ልክ ነው ድንጋዩን በራሱ አነሳና ከብቶቻቸው እንዲጠጡ አደረገ። فسقى لهما ثم تولى الى الظل ካጠጣላቸው በኋላ ወዳውኑ ወደ ጥላው ሄደ እንጨቱ ስር ቁሞ ምስጋና አልጠበቀም። ከሴቶቹ ቁሞ ውለታ ዱዓ ምናምን አልፈለገም። መልካም ከሰራ በኋላ ከዛ በኋላ ቦታ ሄድ መመጻደቅ የለም። إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا لمن إننا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا كبادو كان فيتوች የሚኮማተሩበት ቀን ያን ቀን ስለምንፈራ ነው። አላህ ደግሞ ووقاهم الله ጠበቃቸው በሰሩት ስራ በእخلاصቸው ولقاهم نضرة وسرورا ፊታቸው የሚበራ ደስታ አላህ ሰጣቸው ጠበቃቸው ከጀሃነም ትላልቅ አልጋዎች ላይ ቁጭ ብሎ የሚያዩ ኒዕማን የሚመጻደቁ አላህ አደረጋቸው። الشاهد بارك الله فيكم ምግብ ማብላት አብሶ የተራበ የጠማን ሰው ምስኪን ማብላት ደስታን በውስጡ መክተት احب الاعمال الى الله عز وجل سرور تدخله على مسلم
ጥሩ ስራ ማለት አላህ ዘንድ ተወዳጅ ስራ ሞሎ ማለት አንድ ሙስሊም ላይ ደስታን መክተት ነው سرور تدخله على مسلم أو تكشف عنه كربة شجرون رابون طماطون تاسوق لتاله أو تقضي له دينا إذا كان لبت إذا تكفل لتاله أو تطرد له جوعا ويبشد راب على بشتاون تابلو على طماط له طماط الله يا مسجنهل الله شاكر الله مسقاينو ياتي بغايا من بني إسرائيل زمتني نبرج إسرائيل لج سيد نبرج بغايا نبرج عنده وش بتأم طمطات نبروها قبتا غرغارست قبتا تتاوتاج لك ستوتا عنده وش الله يزورال غرغادو لاي እንደገና አፈር ይልሳል በጣም ጠምቶት ነበር ወይኔ ይሄ ውሻ እንደኔ ጠምቶታል ብላ ውሃ ውስጥ ገብታ በጫማዋ በአፏ ነክሳ ይዛ ወጣች وشاون عدتاج شكر الله لها وغفر الله لها وأدخلها الجنة الله مسجنات وانجلون مارات جنة تسقبات وشا يترابن وشانو يتتاجو يتراب مسلم يتراب مؤمن يا بلا كذاب لا ينواجرو شيخ فوزان حفظه الله ايكي سيتكو هون الله يمارات يا مسجنات وشا سلا تتاجنو ሰዎችን ተውሂድ የሚያጠጣ ሱና የሚያጠጣ ዒልም የሚያጠጣ ደግሞ من باب اولى ከዚህ በላይ በረከትና ሽልማት አለው ይላል ከዛ በኋላ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ወሰሉ ስገዱ والناس نيام ሶስተኛው ምክራቸው እናንተ ሰዎች ወይ ሰላም ተናብዙ ምግብና ብሉ ሰዎች ደግሞ በተኙበት ቁማችሁ ስገዱ አሉ المقصود የተፈለገው قيام الليل كإشاء بوالا كفجر بفيت يالو غزي بزالاي قومو مسجد نو أشرف الصلاة أفضل الصلاة بعد الفريضة كقدية صلاتوج قتلو يالو أفضل الصلاة بعد الفريضة قيام الليل كفرض صلاتوج قتلو بلاجو قيام الليل اللي تقوم مسجد نو تنستو مسجد فيه إخلاص عند سولة الله إخلاص عند الله نميايو ما نميلم ሰው ተኝቷል ጓደኛ የለም ማታ ተነስቶ ለአላህ ለምን አንድ ረካ አይሆንም 3 ረካ 5 ረካ 11 ነው በላችሁ አንድ ረካ ለምን አይወስድም ተነስተህ በዛ ብርድ ተነስተህ አላህ ጀለ ወዐላ ወደ ሰማይ ዱንያ በሚወርድበት ሰዓት ላይ ቁም ለአላህ ተስጁድ ወተርካ ስጁድ ሩኩዕ ታደርጋለህ ይህ ትልቅ ነገር ነው ቢላል ኢብኑ ረባህ ረዲየላሁ ተዓላ ዐን ሐዲስ ቢላል ኢብኑ ረባህ بلال من هذا أن رسول الله صلى الله عليه وسلم قال عليكم بقيام الليل إن أنت سويت وي أدراجون للي تنستاجو سجدوا فإنه دأب الصالحين قبلكم كان أنت ما في تنبروا سوج ملكام سوج ينسوا السنانو فإنه دأب الصالحين يا صالحوج يا الله وليوج يا الله وليوج سنانو وإن قيام الليل قربة إلى الله قيام الليل ودى الله متقرب بتنا سجودنا كلا لا تطيعه واسجد واقترب ودى الله متقرب بتنا وانجل متابسنا وتكفير للسيئات يانت وانجل متاتبنا الله جل وعلا يوردل ولا سماء الدنيا هل من داع فاستجيب له هل من مستغفر فاغفر له هل من سائل فاعطيه ما انه متيكኝ ما انه ملمنኝ ما انه مغفرة يفلገ ብሎ አላህ የሚልበት ሰዓት ነው ሰዎች ግን ተኝተዋል እኛ ተኝተናል نعم الله جل وعلا مؤمنዎችን ሲገልጽ ምን አለ كانوا قليلا من الليل ما يهجعون وبالاسحار هم يستغفرون እነዛ እንቁ ባሮቼ እነዛ ሙእሚኖቹ ከሌሊት ከፊል ነው የሚተኙት እኛ ግን ከፊል መነሳትን ያቃተን كانوا قليلا من الليل ما يهجعون وبالاسحار بسحور ساعات دمو تنستو هم يستغفرون استغفار የሚያርጉበት አላህን ወንጀልህን እንዲምርልህ የምትጠይቅበት ሰዓት ነው አውቃት المستجابة ለዛ ነው እኮ እነዛ የዩሱፍ ወንድሞች قالوا يا ابانا استغفر لنا الله ለምንልን إنا كنا خاطئين اسكزاري بانت لايم
ያንተን ሐቅ አልጠበቅንም ዩሱፍንም ጉድጓድ ላይ ጥለናል ወንድሙንም እዛው ሽጠናል እንደዚህ ያርገናል በቃ ተውበት አድርገናል استغفار አድርገልን ብሎ ሲለው ካለ سوف استغفر لكم ربي ወደፊት ጌታዬን ለናንተ ለምናለሁ አለ ዑለሞች ወደፊት ያለው መች ነው በሱሁር ሰዓት ተነስቼ ዱዓ አረጋለሁ እኮ ነው አሁን ሳይሆን ዱዓ ማረገው መች ነው ለሊት ላይ ተነስቼ ዱዓ አረግላችኋለሁ አለ ሱብሃንአላህ ክብር ነው ደግሞ አንድ ሰው ክብር የሚያገኝበት ሶላት ነው አንድ ቀን ጅብሪል አለይሂ ሰላቱ ወሰላም ወደ ነብዩ መሐመድ መጣና ምን አላቸው ያ ሙሐመድ አንተ ሙሐመድ ሆይ ايش ما شئت فانك ميت يفلكون ياكل بتنور انت تموتالله واعمل ما شئت فانك مجزي به يفلكون بسرعه تمنداباتالله واحبب من شئت فانك مفارقه يفلكون نجر يفلكون اكل بتود تليواله يا محمد አላቸው اعلم اوك ان شرف المؤمن يا مؤمن كبره قيامه بالليل ليلت قوم مسجد ነው وعزه الكناو دمو استغناؤه عن الناس كسو ልጆች ማብቃቃት ነው የሰዎችን አለመከጀል ስለዚህ ለሊት ቆሞ መስገድ ክብርህ ነው فانه لذكر لك ولقومك فسوف تسالون ይሄ ቁርአን ክብርህ እንደሆነ ሁላ ለሊት ቆሞ መስገድ ክብርህ ነው نعم ከዛ በኋላ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም تدخل الجنة بسلام እናንተ ሰዎች ሆይ ሰላምታ ካበዛችሁ نعم ምግብን ካበላችሁ وكذلك ለሊት ቆማችሁ ከሰገዳችሁ ሰዎች በተኙበት تدخل الجنة بسلام سلام كالله ቅጣት كالله ቁጣ ሰላም ሆናችሁ ትገባላችሁ ጀነት ወይ ደግሞ تدخل الجنة مع سلام الملائكة ويدمو جنة سجبوا ملائكوج السلام عليكم يتبالاتشو تقبالاتشو سلام عليكم بما صبرتم فنعم عقب الدار اندالو الله سلام عليكم سلامتي الله سلامت بنانت لا يهون يبالالو يجنة سوج يكني سوج بما صبرتم صبر سلادرقاتشو سلامتان ምግብ ማብላት ሶብር ያስፈልጋል እኮ ስስትን ማሸነፍ ያስፈልጋል ومن يوق شح نفسه فاولئك هم المفلحون ስስት የሚባለውን በሽታ አስወግደህ ጥለህ እኮ ነው የምታበላው እንደገና እንቅልፍ የሚባል ነገር ያ በዛ ሰዓት የጣፈጠ ከብድ ልብስ አሸንፈ ተነስተህ ስትሰግድ እኮ ነው አኺራ አለብን أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب يا كلنت قبل جزء كذا مقت كذا تفتنا هنكلف بدل بسونا شنفو تنستور وضوء درقو يمسك نسونا سجود ركوع የሚያረግና ዝም ብሎ ተኝቶ ያደረ አንድ ነው أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة آخرة لبن يمين آخرة مفرا ويرجو رحمة ربه يجيتاون إذنة يميكجلنا ዝም ብሎ ተኝቶ ያደረ ፈጅር የማይነሳ አንድ ነው አንድ አይደለም አበደን هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون የሚያቅና የማያቅ አንድ ነው የሚሰራና የማይሰራ አንድ ነው انما يتذكر اولو الالباب ልዩነቱ ራሱ የሚያውቀው ማን ነው ይሄም ራሱ ዕውቀት ያለው ሰው ነው ልዩነቱ በጣም فرق شاسع واسع ሰፊ ልዩነት ነው ያላቸው سلام عليكم بما صبرتم فنعم عقب الدار نعم رسول عليه الصلاة والسلام مجمرة مجلس قبونه انقدي أيها الناس أفشوا السلام وأطعموا الطعام وصلوا والناس نيام تدخلوا الجنة بسلام نعم يا مجمرة سلام تام أبزات إننا مقبل مابلات عبادانه إحسان إلى الخلق وده فترة ما سامرنا الله شكر ما رقنا وكذلك علاقة مع الله كسوجك سلامتا مجب من بلالن سلامتا نالن كالله قدمه الصلاة بالليل نتيجة وديت من دنو
جنة مقبات بسلام يا الله حق ستنال يسوتن حق وأعطي كل ذي حق حقه ليندانو نجر حق حق كستن الله جل وعلا نسأل الله يوفقنا لما يحب ويرضى ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.